الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديه اهتدى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرف داریں بلوچ راج و قوم و بلوچی برات و گہاراں، کس و عزیزاں و چک و اولاداں، اللہ ءِ اے براہیں گلزمین ءِ ہر کنڈ و کنارہ ءَ کہ ہست ات، مئے دعا و اللہ ءِ رحمت گوں شما و ہمراہ بات۔ بلوچ قوم و راج چہ اسلام ءِ آیگ ءَ رند مسلمان انت و اسلام ءِ سرا انت و اسلام ءِ گورا انت و اسلام ءِ راہ ءَ روگ ءَ انت۔ و اے قوم مسلمانی قومے، الحمدللہ مسلمانی و اسلام اے قوم ءِ پجار انت، اے قوم ءِ عزت انت، اے قوم ءِ سربلندی انت۔ اللہ ءِ کلام و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں فرمان اے قوم ءِ دود و رہبندانی بہر و حصہ انت۔ رمضان المبارک ءِ ماہ پیداگ انت و اللہ ءِ گنجیں رحمتانی وقت و فرصت انت۔ مئے دلی تمنا و واہگ ہمیش انت کہ اے مبارکیں ماہ ءِ مبارکیں روچاں، شپاں، وقت و ناوقتاں گوں وتی سولیں راج ءَ ہور و ہمراہ ببین و آیانا اللہ ءِ کلام ءَ، اسلام ءِ قانون ءَ، شریعت ءِ فرمان ءَ بگوشیں، وتا بگوشیں، قوم ءَ بگوشیں، گوش بداریں و گوش بدارائینیں۔ اللہ پاک ءِ فضل و کرمانی جہت ءَ کہ انسان چاری، مارا ہمے خبر دیما کیت کہ در اصل رمضان المبارک کمیانی پورہ کنگ ءِ واسطہ اللہ ءَ مارا دات۔ در اصل ہر عملے کہ ما ہر وقتی کننی، اللہ رب العزت ءِ درگاہ ءَ آ قبول بیت و پہ ما یک درجہ و یک ضمانتے اللہ ءِ دربار ءَ بیت۔ بلے رمضان المبارک پدا ہما بنمال ءَ را یک زنڈیں نفع و فائدہ ءِ سبب جوڑ۔ اے مبارکیں ماہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی مطابق صبر و سگ ءِ ماہ انت۔ انشاءاللہ کہ دیمتر ءَ مئے و شمئے خبر و حال ہمے چینل ءِ بنیاد ءِ سرا ما راستیں راہ شمئے خاطر ءَ جوڑ کنگ بوتا و ویب سائٹ مئے ہستیں ہمے نام ءَ، فیس بک ءِ ہم مئے یک پیجے اے نام ءَ ہستیں۔ بلے گیشتر مئے کوشش ہمے بی کہ انشاءاللہ العزیز اے لنکانا پہ شما جمع جوڑ بکنیں۔ ہر شپ، ہر وقت چیزے نہ چیزے گوں شما اے بابت ءَ بیاریں دیوان شمئے۔ و شمئے اے کستر چد و پیش ہم میڈیا ءِ ذریعہ ءَ شمئے خدمت ءَ بوتہ و انشاءاللہ اللہ گوں بگیجی۔ مدام و ہمیشہ اے واہگ و آرزو ہست انت کہ وتی راج ءِ ہمراہ و ہمگام ببیں و آیانا دین و دینی تعلیم و تربیتانی حوالہ ءَ چے کہ مئے ذمہ و بڈ ءَ انت، آیانی کشان بکنیں۔ تو انشاءاللہ العزیز دیمتر ءِ وقت و فرصتانی تہا اے پیغام کہ شمئے گورا کاینت، شاں یکے دگرے دستا بدئیت تاکہ گیشتر مسلمانانا برت و سر ببیت و یک اجرے پہ من و پہ شما و پہ چاروک و گوشداروکاں ببیت۔ پہ دیمتری دیوانانی ودار ءِ خاطرا شمئے مرچی دیوانا ہمدا گونڈ گراں و دعا کناں کہ اللہ رب العزت چہ من و چہ شما و مئے پت و مات و استاد و کس و عزیزاں راضی ببات و مئے اے نیکیناں وتی بارگاہا قبول کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔